الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم إذا دخل فلان قضى لله ما في السماوات وما في الأرض يا أيها الذين آمنوا قالوا بينهما بسم الله الرحمن الرحيم ومكروا ومكر الله ومكروا ومكر الله ومكروا ومكر الله بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم
قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم আলহামদুলিল্লাহ যে সকল বাচ্চাগুলোর সমস্যা হয় রাত্রে কান্না করে এবং জিনের সমস্যা হয় জাদুটনার সমস্যা হয় বিশেষ করে বাচ্চাগুলো রাত্রে গভীর রাতে খুবই কান্নাকাটি করে বুঝতে হবে এটা জিনের অনেক সময় সমস্যাটা হয় বা পেটের সমস্যা হয় পেটের সমস্যা হলে ডক্টর দেখাবেন আর যদি জিনগত কোনো সমস্যা হয়ে থাকে এই এমন ছোট ছোট বাচ্চা আমি যে সর্বপ্রথম সূরাতুল ফাতিহা পড়েছি তারপর পড়েছি সূরাতুল কাফিরুন সর্বপ্রথম পড়বেন সূরাতুল ফাতিহা তারপর পড়বেন সূরাতুল কাফিরুন তারপরে পড়বেন সূরাতুল ইখলাস তারপর পড়বেন সূরাতুল ফালাক তারপরে সূরাতুল নাস পড়ার পরে আবার সূরাতুল নাস পড়বেন আবার পড়ার পরে সূরাতুল ফালাক সূরাতুল ইখলাস তারপর সূরাতুল কাফিরুন আবার সূরাতুল কাফিরুন পড়বেন পড়ার পরে আবার সূরাতুল ইখলাস তারপর সূরাতুল ফালাক সূরাতুল নাস এভাবে পরে দম করবেন নিয়ম হলো এভাবে পড়ার আল্লাহ তাআলা বাচ্চাদের যে সমস্যা জিনগত সমস্যা রাতে কান্না করে বাচ্চাগুলো কিছু যদি দেখে থাকে তাহলে জিন জাতি যারা আছে তাদের চোখ বন্ধ হয়ে যাবে কানা হয়ে যাবে ইনশাআল্লাহ এই আমলটি আমরা করবো ইনশাআল্লাহ তাআলা আমাদেরকে আমল করার তৌফিক দান করুন